ام المصائب، ادرکنی بحق یا علی ادرکنی فی سبیل اللہ، یا شباب الحسین بحق الحسین، اغثنی، اغثنی فی سبیل اللہ۔ اللہم صل علی محمد و آل محمد۔ خاندان تطہیر دی عزت تے بآواز بلند صلوات پڑھو۔ آل محمد دا مقام ذہن اچ جتنا بلند ہے، اتنی بلند آواز نال صلوات پڑھو۔ اللہ، ولی زمانہ دے ظہور دی تعجیل دے پیش نظر بھی زحمت کرو، ذکر صلوات دی تلاوت فرماؤ۔ اللہم صل علی محمد و آل محمد۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، بآواز بلند صلوات۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم أبي القاسم محمد. وعلى آله الطيبين الطاهرين. أما بعد، فقد قال النبي صلى الله عليه وآله وسلم: إن الحسين مصباح الهدى وسفينة النجاة. صلوات۔ دعا ہے خلاق عالم شاہ نجف دی عزت دا صدقہ ہر پرستار دی اس عظیم عبادت نوں قبول فرماوے۔ جس جس مقام دے اُتے حسین ابن علی دا کوئی ماتمی عزادار ہے، ذات احدیت اوندی حفاظت فرماوے۔ میں اپݨے بیان کوں شروع کرݨ توں پہلاں ہک چھوٹی جتنی گزارش کرݨا چاہنداں کہ واقعاً راضی خان صاحب، سردار کرم خان صاحب، انہاں حکم ݙتا ہئی کہ 9 محرم دے ݙینہہ 10، 11 دے ٹائم تساں حیدرآباد چوک اچ موضوع حسینیت پڑھݨے۔ میں حامی بھری ہئی، لیکن بعد اچ مجبوری اے بݨی ہے، چونکہ پراں کچھی کروڑ لیہ سائیڈ دے اُتے ترے جگہ تے میں عشرہ پڑھ رہیا۔ میں انتھک کوشش کیتی ہے، انہاں میکوں اجازت نہیں ݙتی۔ پچھے اساں تاں حسین دے ہر ماتمی عزادار دے نوکر ہیں۔ نوکر دی کیڑھی مجال ہے جو اپݨی منواوے۔ تے انشاءاللہ میں پیشگی معذرت کر کے وت جݙیں ہی حکم کریسن، میں انشاءاللہ تعمیل کریساں۔ ہک صلوات پڑھو خاندان تطہیر دی عزت تے۔ ولی زمانہ تہاݙے تے راضی راہوے۔ جتنے لمحات میں منبر تے حاضر ہاں، دل چاہندے میں اس شاہ اعظم دی فضیلت دا قصیدہ پڑھاں، جیندے قدم اچ جھکݨ آلا حر بݨدا ہے۔ ہائے، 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 ہائے۔ ولی زمانہ تہاݙے تے راضی راہوے۔ شاید میں چند اذہان تے اے جملہ نقش نہ کر سڳا۔ سردار جی، قرآن دی عزت دی قسم ہے، بڑا ذہین تے سمجھدار ہاوی جناب حر، جلدی سمجھ ڳئے جو 9 لکھ 72 دے مقابلے چ کجھ نہیں۔ ہائے، کیا بات ہے، حسینی دا ہتھ اٹھݨا چاہیدا ہے۔ ولی زمانہ تہاݙے تے راضی راہوے، شاہ نجف تہاݙے تے راضی راہوے۔ میں جملہ تلاوت کیتے، میں پھر دہراوݨا چاہناں، میں اس شہنشاہ اعظم دی فضیلت دا قصیدہ اس لمحے چ پڑھݨا چاہناں جس دے ہتھ تے آوݨ والا کنکر در بݨدے، جیندے سردار جی قدم اچ جھکݨ والا حر بݨدے۔ ہائے، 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 ہائے۔ حیدری۔ ولی زمانہ تہاݙے تے راضی راہوے، ہتھ شاہ نجف دی ذری نال مس تھیون، حسین ابن علی دی ذری نال مس تھیون، جیڑھے حسین مرشد دی فضیلت اچ بلند ہو رہے ہن۔ سامعین محترم، جیڑھا حسینیت تھوڑی جی دیر واسطے مختار قمی دی زبانی سݨنا چاہندے، سر چا میں وکالت کرنی ہے۔ منبر دے تقدس دی قسم ہے، اساں زمانے دے مشکور ہیں جو انہاں حسین ساݙے کھاتے چ ڈال ݙتا ہے۔ ہائے! کیا بات ہے، ولی زمانہ تہاݙے تے راضی راہوے۔ اے ہتھ شاہ نجف دی ذری نال مس تھیوے، جیڑھا بادشاہ دی فضیلت اچ بلند ہو رہے۔ زمانے دے مشکور ہیں جو انہاں حسین مذہب شیعہ دے افراد دے کھاتے ڈال ݙتا ہے۔ لیکن جہاں تک مختار قمی دی تحقیق دا تعلق ہے، حسین دا تعلق کسے خاص گروہ نال نہیں۔ ہائے، ہائے، ہائے۔ ولی زمانہ تہاݙے تے راضی راہوے، اللہ کرے حسینی دا ہتھ ہی صدر تے بلند ہو جاوے۔ اور مختار قمی کوں بابا جی یقین ہے کہ جتنے بھی مظلوم دے صف ماتم تے بیٹھن، سارے حسینی بیٹھن۔ میں برسر عام اتنے حسینیاں دے عقیدے دی وکالت کر کے منبر دی بلندی تے آکھݨا چاہناں، لائیو پروگرام نشر ہو رہے، جتنے بھی مذہب آل محمد نال تعلق رکھدن، انہاں تمام دے عقیدے دی وکالت کر کے آکھݨا چاہناں کہ حسین دا تعلق کسے خاص گروہ نال نہیں، حسین دا تعلق کسے خاص فرقے نال نہیں، حسین دا تعلق کسے خاص فکر نال نہیں۔ عزت حیدر دی قسم ہے، حسین دا تعلق ہر اس بندے دے نال ہے جس نوں گھر وچ رشتے دے احترام دا پتہ ہے۔ ہتھ اٹھا جیندا ہتھ حسین دے فضائل وچ بلند ہو سکدا ہے۔ ولی زمانہ راضی راہوے، ولی زمانہ راضی راہوے۔ جس نوں گھر وچ رشتے دے احترام دا پتہ ہے، اے میݙی ماں ہے۔ ہائے، ہائے، ہائے۔ اے میری بھیݨ ہے، اے میری خالہ ہے۔ جیکوں رشتے دے احترام دا پتہ ہے، اس دا تعلق ہے حسین نال۔ سامعین محترم، جیڑھا سکڑ سکڑ کے حسینیت سݨدا بیٹھا ہے، اوندا ذمہ دار تاں مختار قمی نہیں۔ جیڑھا خریدار بیٹھے تے قلندر مزاج بݨ کے علی علی کرݨا چاہندا ہے، عزت حیدر دی قسم ہے، اگر میدان کربلا اچ حسین شجر اسلام نوں اپݨے خون نال سیراب نہ کریا، اڄ زمانے دے اتے انسانیت نہ ہوویا، یزیدیت دا راج ہوویا۔ کیا بات ہے، ولی زمانہ، ولی زمانہ، ولی زمانہ۔ نانا حیدری۔ زمانے دے اتے انسانیت دا بابا جی، میں گزارش کیتی، راج نہ ہوویا، یزیدیت دا راج ہوویا۔ توجہ ہے میری گزارش تے؟ زمانے کوں پتہ ہی نہیں، زمانہ اتنا بے وقوف ہے کہ اونکوں پتہ ہی نہیں ہے کہ حسین کس شخصیت دا ناں ہے۔ ہائے، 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 ہائے۔ سردار کرم خان، ابتدائے کائنات اچ ݙیکھ گھن، ہمیشہ حق دے مقابلے چ باطل آندا رہیا ہے۔ او بھائی، کوئی نویں بات نہیں، ہمیشہ حق دے مقابلے چ باطل آندا رہیا ہے۔ آدم دے مقابلے چ ابلیس آئے۔ ہائے، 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 ہائے۔ ابراہیم دے مقابلے دے وچ نمرود، موسیٰ دے مقابلے دے وچ فرعون آئے۔ میں کیڑھی کیڑھی حجت خدا دا ذکر کراں تے تیرے سامݨے تاریخ دا کیڑھا کیڑھا صفحہ کھولاں؟ بس میں مختصر الفاظ دے لبادے دے وچ حسینیت دی نمائندگی کر کے جملہ آکھݨا چاہنداں کہ جݙیں حق دے مقابلے چ باطل آئے، حق کوں مٹاوݨ والے مٹ ڳئے، حق زندہ باد رہیا ہے۔ اوئے ہوئے ہوئے ہوئے، کیا بات ہے۔ ولی زمانہ تہاݙے تے راضی راہوے، ولی زمانہ تہاݙے تے راضی راہوے۔ حق نوں مٹاوݨ والے برادر، میں کر رہے ہیں، حق نوں مٹاوݨ والے مٹ ڳئے تے حق زندہ رہے۔ 61 ہجری، کربلا دا میدان، نینوا دی دھرتی دے اتے حسین دے مقابلے چ یزید آئے۔ ہائے، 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 ہائے۔ یزید تے بے شمار لعنت ہے تے کروڑاں لعنتی ہن۔ یزید دا تعلق ہے شجرۂ خبیثہ نال۔ ہائے، حسینی دا ہتھ اٹھݨا چاہیدا ہے۔ عزت حیدر دی قسم ہے، مختار قمی دا خون کھولاہٹ دا شکار ہو چکا ہے۔ میرا دل آہدے میں تعارف حسینیت عالم ملکوت وچ در حسین دے نوکراں کوں جا کے سݨاواں۔ حسین دا تعلق ہاوی شجرۂ طیبہ دے نال، یزید دا تعلق ہاوی شجرۂ خبیثہ دے نال۔ حسین او ہئی جیندی آیت تطہیر عصمت دی گواہ بݨ کے قرآن دا جزو ہے۔ یزید او ہئی جیڑھا برسر منبر شراب بھی پیندا ہئی، برائی دا اعلان بھی کردا ہئی۔ یزید او ہے جیڑھا زانیہ ماں دا پتر ہے۔ حسین او ہے جیندی ماں دا ناں بتول ہے۔ ہائے، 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 کیا بات ہے۔ جیندا ہتھ اٹھ سڳدے، ولی زمانہ راضی رہوے۔ سردار کرم خان، قرآن دی قسم ہے، میکوں ارمان لڳسی۔ جیڑھا شیعہ ہے جیندا ہتھ حسین دے ماتم دی خاطر سینے تے آندے، عزت حیدر دی قسم ہے، کائنات چھوٹی ہے، تیݙا مجمع کھڑے ہو کے اسے جملے تے ہک دفعہ نہیں، 1000 دفعہ لبیک یا حسین آکھے۔ جملے دا وزن دا کم از کم موازنہ کرنا ہے۔ میکوں قرآن دی قسم ہے، زمانہ کیا سمجھے؟ حسین کس کبریائی دا ناں ہے؟ حسین اس کبریائی دا ناں ہے جیڑھا اپݨے آوݨ آلے مقابل کوں قیامت تک گالی بݨا چھوڑے، اوکوں شریعت دی زبان وچ حسین آہدے۔ واہ، واہ، واہ۔ نہ، نہ، ہتھ اچے، حیدری۔ جیڑھا سردار جی اپݨے مقابل وچ آوݨ آلے کوں اوقات ݙکھاوے تے قیامت تک گالی بݨا چھوڑے، اوکوں شریعت دی زبان وچ حسین آہدے۔ سر جیسے ٻولسیں، ہر ایک شرک کی رد کو حسین کہتے ہیں۔ ہائے، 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 ہائے۔ عزادار دا ہتھ اٹھݨا چاہیدے۔ ہر ایک شرک کی رد کو حسین کہتے ہیں، زمیں پہ عکس احد کو حسین کہتے ہیں۔ ہائے، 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 کیا بات ہے۔ ولی زمانہ تہاݙے تے راضی رہوے۔ ہر ایک شرک کی رد کو حسین کہتے ہیں، زمیں پہ عکس احد کو حسین کہتے ہیں۔ جس نے بھی ناپی قامت شاہ، اس نے کہا کبریائی کے قد کو حسین کہتے ہیں۔ ہائے، ہائے، ہائے۔ میں ماتمی اچ کھڑا پڑھداں۔ چار سطراں تے ٻولیں، اپݨی مرضی نال ٻولیں۔ پنجویں سطر تے اتنا ٻولیں، جتنا ولی زمانہ نے تیکوں حسینیت دے حمایت اچ حامی رہݨ دی توفیق ݙتی ہے۔ ایسے میں کہ ہر ایک شرک کی رد کو حسین کہتے ہیں، زمیں پہ عکس احد کو حسین کہتے ہیں۔ سناں کی نوک پہ ناپی جس نے قامت شاہ، اس نے کہا کبریائی کے قد کو حسین کہتے ہیں۔ خدا کی قسم، خدا کی حد ہے نہیں، اگر حد ہے تو اس حد کو حسین۔ لبیک یا حسین۔ لبیک یا حسین۔ حسین۔ لبیک یا حسین۔ لبیک یا حسین۔ لبیک یا حسین۔ لبیک یا حسین، لبیک یا حسین، لبیک یا حسین، لبیک یا حسین۔ ولی زمانہ تہاݙے تے راضی رہے۔ جب تک علی دلوں میں بسایا نہ جائے گا، جب تک علی دلوں میں بسایا نہ جائے گا، خلد بریں کی آہ کو پایا نہ جائے گا۔ نیزے پہ چڑھ کے کہنے لگا مرتضیٰ کا لال، یہ سر علی کا ہے، جھکا زمانہ راضی۔ ہتھ اچے، حیدری۔ کیا بات ہے، ولی زمانہ تیرے تے راضی رہوے۔ میں قرآن دی آیت پڑھنا چاہندا، برادر دی آخری سطر دے اتے، لو اتبع الحق، اگر حق باطل دی پیروی کرے، لفسدت، زمین و آسمان دا نظام تباہ تھی ویسی۔ میں آہداں زمانے کو دہلیز حسین تے آ کے حسین دا شکریہ ادا کرنا چاہیدا ہے، جو حسین یزیدیت دے اڳوں نہ جھک کے کائنات بھی بچائیس، بشر بھی بچائیس، انسان بھی بچائیس۔ ہائے، ہائے، کیا بات ہے، ولی زمانہ تہاݙے تے راضی رہوے۔ کم از کم اپݨا رشتہ، اپݨا تعلق حسین نال جوڑ تاں سہی۔ زمانے کو تکلیف کیا ہے؟ زمانہ ماتم واسطے اگر ہتھ اٹھدا ہے تاں ساݙے سینے تے لڳدا ہے، زمانے دے سینے تے تاں نہیں لڳدا۔ حسین دی مظلومیت وچ اگر ساݙیاں اکھاں گریاں تھیندیاں ہن، قبلہ راضی خان، ساݙیاں اکھاں گریاں تھیندیاں ہن، زمانے کو تکلیف کیا ہے؟ سر چا، ہتھ ساݙے سینے تے، ساݙا ہتھ ساݙے سینے تے، اکھاں ساݙیاں۔ حسین دے غم وچ اگر اساں خونی ماتم کیتے، اساں برچھی اپݨے بدن تے چلائی ہے۔ زمانے کو تکلیف کیا ہے؟ شیعہ دے اٹھے ہوئے ہتھ تے زمانے کو تکلیف کیا ہے؟ زمانے کو تکلیف ہے، انہاں کو پتہ ہے جو اس طرح اگر یا حسین دا سلسلہ چلدا رہیا، ہک تاں حسین دا قاتل بے نقاب تھیسی، ݙوجھا حسین دے قاتل دا بابا بے نقاب تھیسی، تے تریجھا حسین دے قاتل دی ݙاݙی دا نقاب تاں پہلے توں کوئی نہ ہے۔ ہائے، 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 کیا بات ہے، ولی زمانہ راضی رہے، قلندر مزاج بݨ کے، حیدری۔ زندہ باد، زندہ باد، پوری قوت نال۔ زندہ باد، مردہ باد، مردہ باد۔ بے شمار۔ توجہ ہے میری گزارش تے؟ زمانے کو خطرہ ہے، زمانے کو خطرہ ہے جو حسین حسین تھیندا رہیا۔ ہائے، ہائے، ہائے۔ قرآن دی قسم ہے، تیرے میرے سامݨے یا درس کربلا تے ہے، کتھائیں ݙٹھے جو زمانے چ کوئی حسینی جھکا ہووے؟ ہائے، ہائے، ہائے۔ ولی زمانہ تہاݙے تے راضی رہوے۔ کتھائیں ݙٹھے جو کوئی حسین دا ماتمدار رکا ہووے؟ زیادہ میں تیکوں پچھاں نہ لے ویندا۔ اے صدام لعین دا دور ہے جݙاں عراق دے وچ۔ توجہ۔ زمانے کو خان جی پتہ ہی نہیں ہے کہ حسینیت کس جذبے دا ناں ہے۔ ہائے، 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 ہائے۔ زمانے کو پتہ ہی نہیں جو حسین کس اقدار دا نام ہے۔ صدام لعین نے اعلان کیتا ہے، عاشورے دا ݙینہہ ہئی، اعلان کر کے آہدے، اڄ کوئی حسین دا ماتمی عزادار قبر حسین تے پرسہ ݙیوݨ واسطے نہ آسی۔ اس نے بکتر بند گاڑیاں حسین دے حرم دے ارد گرد کھڑا ݙتیاں۔ فوجی آرڈر ݙے ݙتے اس کہ جیڑھا ماتمی عزادار سینے تے حسین دی مظلومیت دا ماتم کریندا ہویا قبر حسین والے پاسے وڑے، تہاکوں عام اعلان ہے، گولی چلا ݙیو۔ صدام لعین دا اعلان تے ہے، اوں تاں سمجھیا جو شاید حسینی رک ویسن۔ لیکن قرآن دی قسم ہے، مختار قمی حسین دے ماتمی عزادار دے قدم نال مس ہووݨ والی خاک نوں ہزاراں سلام کریندے۔ میں جذبہ حسینیت نوں سلام کریندا، جیڑھا حسینی دے دل دے اندر پایا ویندا ہے۔ انہاں نوجوان ماتمی عزاداراں نے عام لباس نہیں، بدن تے کفن پائے۔ اے میرا اللہ، کوئی ٻیٹھے حسینیت اچ ٻولݨ والا؟ ولی زمانہ تہاݙے تے راضی رہوے۔ انہاں کفن پائے، سینے تے یا حسین ماتم، زبان تے یا حسین دی صدا ݙے کے اس دور دے ظالم ترین، وحشی ترین حکمران دے اڳے ثابت کیتے جو زمانے دے اندر حسینی شہ رگ حیات کٹوا سڳدے، حسین حسین کرݨ توں نہیں رک سڳدا۔ کیا بات ہے۔ یہ جوانیاں۔ حسین کی قربانیاں۔ ہماری یہ جوانیاں۔ نعرۂ حیدری۔ یا علی۔ توجہ ہے میری گزارش دے اتے؟ اے تاں زمانے کوں اندازہ ہووݨا چاہیدا ہے جو حسین ہک جذبے دا ناں ہے۔ حسینیت سردار جی ہک جذبے دا ناں ہے۔ حسینی جذبہ بندے کوں جھکݨ نہیں ݙیندا۔ کم از کم انہاں کوں چاہیدا ہے کہ کݙاہیں حسینی دا راہ نہ روکن۔ توجہ ہے میری گزارش تے؟ قرآن دی قسم ہے، اہل سنت دے ہک عالم دا، پچھلے محرم دی بات ہے، ویڈیو کلپ وائرل تھئے، میکوں بڑا پسند آئے۔ اس آکھیا تیری جیب اگر اجازت نہیں ݙیندی، کوئی حرج نہیں جو توں ٻاہر سبیلاں لا، توں لنگر کرا۔ جاڳدے ٻیٹھے ہو یا ٹر ڳئے ہو؟ میں ذکر حسین کھڑا کریندا نا، توجہ کرنا میری گزارش تے۔ سردار کرم خان، عزت حیدر دی قسم ہے، اس آکھیا جیب تیری اجازت نہیں ݙیندی، کوئی حرج نہیں جو توں ٻاہر سبیلاں لا، توں لنگر کرا، اتنا تاں کر سڳدیں جو اپݨے گھر اچوں جگ پاݨی دا بھر کے اتھائیں اپݨی چار دیواری دے اندر، ہائے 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 ہائے، اے ہتھ سلامت راہوے، ولی زمانہ دی نعلین نال مسح تھیوے جیڑھا بلند ہو رہے۔ ایسے بات قابل توجہ، اس آکھیا اتنا تاں کر سڳدیں جو اپݨے گھر اچوں جگ پاݨی دا بھر کے اپݨی چار دیواری دے اندر اگر بچے ہنی تاں انہاں کوں حسین دے ناں تے پلا، اگر رشتہ دار اقارب ہنی تاں انہاں کوں پلا۔ کم از کم اے کم کر کے اتنا تاں کراماً کاتبین نوں لکھوا چھوڑ جو میرا تعلق یزید نال نہیں، میرا تعلق حسین نال ہے۔ کیا بات ہے، ولی زمانہ تیرے تیرے۔ اتنا تاں لکھوا چھوڑ جو میرا تعلق حسین نال ہے۔ توجہ ہے میری گزارش تے؟ ولی زمانہ تیرے تے راضی راہوے۔ عزت حیدر دی قسم ہے، میں حسینیت دے تعارف وچ کتنا جملہ پڑھاں؟ کم از کم حسینیت پڑھݨ واسطے مختار قمی کوں کئی عشراں دی لوڑ ہے۔ ہاں ہاں، متاں کہیں دے تصور کدے دے وچ حقیقت جاں گزین تھیندی پئی ہووے جو میں کوئی کیسٹی خطیب ہاں۔ لوگ تحقیقی جملات گھنݨ واسطے ساکوں فون کر کے پچھدن جو کتھاں پئی ہے روایت۔ میں ہݨ منبر تے نہ چاواں، اچھی بات نہیں۔ تیݙے ساݙے معاشرے دے وچ علم دے جنہاں کوں پہاڑ سمجھا ویندا ہے، اوہے بتول دی دہلیز دے نوکر کول پچھدن جو اے ڳل کتھاں لکھی پئی ہے۔ توجہ ہے خان جی؟ ولی زمانہ تہاݙے تے راضی راہوے۔ ہتھ شاہ نجف دے ضریح نال مسح تھیوے جیڑھا حسین ابن علی دی فضیلت وچ بلند ہو رہے۔ منبر دے تقدس دی قسم ہے، زمانے کوں چاہیدے۔ اور میں انہاں برادران اہل سنت دا ممنون ہاں جنہاں نے نام حسین دے اتے سبیلاں لائیاں۔ ولی زمانہ راضی راہوے۔ اساݙی مخالفت ہے تاں اس نال ہے جیندے کول حسین برداشت نہیں۔ کتھے اس دی غیرت اسلامی ہے؟ کیسا او مسلمان ہے جو گامے دا گھوڑا اوندی ڳلی چوں گزر پئے تاں چپ ہے، حسین دا ذوالجناح گزرے تاں بغاوت کریندے؟ توجہ ہے میری گزارش تے؟ ولی زمانہ راضی راہوے۔ اپݨے گریبان اچ جھانک کے ݙیکھ تے سہی جو میرے اندر اسلام کتنا ہے۔ دنیا دے عام بندہ گزردا پئے، تیکوں اعتراض کوئی نہیں، حسین دا ماتمی گزردا پئے۔ ہائے، ہائے، ہائے۔ ولی زمانہ تہاݙے تے راضی راہوے۔ اعتراض، اے انہاں دی کم فہمی دی دلیل ہے۔ بس میرا بیان تمام۔ جتنے حضرات بھی بیٹھے ہو، کوشش کرے اڄ دی رات اللہ دی عبادت وچ گزارے، جاڳ کے گزارے۔ جیڑھا بندہ، میں معصوم دا فرمان پڑھے، مفاتیح الجنان دے اندر ہے کہ جیڑھا بندہ رات جاڳ کے گزریسی، تمام ملائکہ دی کیتی ہوئی عبادت دے برابر اوکوں ثواب ملسی۔ ہاں، جس بندے نوں مختار قمی دی بات تے یقین نہ آوے، مفاتیح الجنان تاں ہر گھر وچ ہے بھائی جان، اتھے دیکھ لوے۔ پھر میں دوسری روایت پڑھی ہے کہ اس رات جیڑھا عبادت کریسی، اوندی عبادت 70 سال دی عبادت دے برابر ہے۔ کم از کم اڄ دی رات جتنا کر سڳیں کوشش کریں، باوضو رہویں، جتنی ہو سڳی حسین دے قاتلین دے اتے لعنت بھیجیں، بے شمار ہے۔ تریجھا کم کریں، چار رکعت نماز پڑھیں۔ میݙے وظیفے ݙسݨے اے چیزاں۔ داد تاں تساں میکوں اتنی ݙتی ہے جو ولی زمانہ تہاݙے اتے راضی رہوے۔ دو دو کر کے پڑھݨی ہے۔ میں تہاکوں آسان ترکیب ݙسیندا پیاں۔ پہلی رکعت اچ الحمد دے بعد 50 دفعہ قل شریف، ݙوجھی رکعت اچ الحمد دے بعد 50 دفعہ قل شریف۔ مثل نماز صبح، اوں نماز نوں تمام کر ݙے۔ وت ٻئی ݙو رکعت پڑھ، نیت کر ݙو رکعت نماز شب عاشور پڑھداں۔ اوندی ہر رکعت اچ 50 50 دفعہ تے سورہ توحید پڑھݨی ہے۔ اے پڑھ توں، ہک تاں 70 سال دی عبادت دا ثواب تیرے نامۂ عمل اچ لکھیسی۔ ݙوجھا، بھاویں جو قرب ربوبیت اچ رہݨ والا کوئی فرشتہ ہئی، بھاویں راکع ہئی، بھاویں قائم ہئی، بھاویں مسبح ہئی، بھاویں تقدیس پروردگار کردا ہئی، اللہ تمام فرشتاں دی عبادت دے برابر تیݙے نامۂ عمل اچ ثواب رکھ کے تیکوں جزا ݙیسی جو تیں حسین دے ناں نال منسوب ہووݨ والی رات دی اگر اتنی قدر کیتی ہے تاں وت میں بھی کریم ہاں۔ میں کریم ہاں۔ اکبر دی موت دا موقع ہویا، قبضۂ تلوار تے متھا ٹیک کے آہدا ٻیٹھے، کوئی ہے جیڑھا عالیہ دی چادر بچاوے؟ یا سیدہ بتول، میکوں توفیق ݙیوے باب الحوائج پڑھݨ دی۔ جتنے ماتمی عزادار ٻیٹھے ہو، سردار جی، میری زندگی دا تلخ تجربہ ہے، جݙاں تیری کوئی دعا مستجاب نہ تھیندی پئی ہووے نا، اوں ویلے توں وسیلہ بݨا حسین دے 6 ماہ دے صغیر پتر نوں۔ مولا کائنات باب الحوائج دا صدقہ اس تیرے بیٹے کوں شفا ݙیوے۔ باب الحوائج دا صدقہ اصغر عباس نوں صحت و سلامتی ݙیوے۔ اے او در ہے جس در توں بندہ خالی اوکھا ولدا ہے۔ شریف عزادار تے سوہݨا استقبال کیتا ہے۔ اڄ دی رات تاں میں آہداں، اڄ دی رات، کل دا ݙینہہ کوئی ذاکر دی پڑھائی دا محتاج ݙینہہ نہیں۔ میں تاں آہداں رانا جو مومن کوں رووݨا چاہیدا ہے۔ ماتمیو، میں آکھے اکبر دی موت دا موقع ہویا، قبضۂ تلوار تے متھا ٹیک کے آہدا ٻیٹھے، کوئی ہے جیڑھا عالیہ دی چادر بچاوے؟ یا سیدہ، یا سیدہ۔ اتھائیں خان جی مجمع دے سامݨے میں ہک جملہ تلاوت کراں، میں تیݙی منت کرینداں۔ شریف عزادار، کسے جوان دے جگر اچ لڳی ہوئے نیزے تے رووݨ آوی نہ آوی تیݙی مرضی، کسے جوان کوں لڳی ہوئی برچھی تے رووݨ آوی نہ آوی تیݙی مرضی۔ جݙاں محمد دی دھی دی چادر دا ݙکھ پڑھا ونڄے، وت اتنی ہائے تاں کر چھوڑی کر جتنا درد ہے۔ یا سیدہ، یا سیدہ۔ سوہݨا استقبال کیتے، ماتمیاں دے ہتھ ماتم دی خاطر سینے تے آئن۔ ماتمیو اجازت ݙے تے انج آکھاں، سارے ݙینہہ دیاں لاشاں چا چا تھکا ہویا، قبضۂ تلوار تے متھا خان جی ٹیک کے آہدا ٻیٹھے، کوئی ہے جیڑھا عالیہ دا برقع بچاوے؟ یا سیدہ، یا سیدہ، علی دیاں دھیاں تہاݙا پرسہ قبول کرن۔ شریف عزادار، میں تاں روایات اچ ایویں پڑھے، جݙاں حسین نے غربت دا ہوکا ݙتا ہے نا، شریف عزادار، پہلا ہوکا ݙے کے آہدے، هل من ناصر ینصرنا، ہے کوئی میں غریب دی مدد کرݨ والا؟ ݙوجھا ہوکا ݙے کے آہدے، هل من معین یعیننا، ہے کوئی میں حسین دی نصرت کرݨ والا؟ تریجھا ہوکا اکبر دا بابا میدان کربلا دے ٹٻے تے ٻہہ کے ݙتس، هل من ذاب یذب عن حرم رسول اللہ، ہے کوئی زہرا دی دھی دی چادر بچاوݨ والا؟ یا سیدہ، یا سیدہ، علی دیاں دھیاں تہاݙا پرسہ قبول کرن، میں نوکر ہاں، سوائے غم شبیر دے دنیا دا کوئی غم نہ ݙیکھے۔ خان جی، ملائکہ امداد دی خاطر آئن، حسین واپس ولا چھوڑے۔ خان جی، جنات آئن، حسین واپس ولا چھوڑے۔ جیویں استغاثہ ہے حسین دی زبانی، غربت دا حسین دے 6 مہینہ دے صغیر سݨے نا۔ یا سیدہ، یا سیدہ، انج کہیں نہیں سݨا۔ میں تاں کتاب اچ ایویں پڑھے، ہک دفعہ نہیں، کم از کم ترے دفعہ اپݨے آپ نوں جھولے چوں زمین تے چڑھائس۔ محمد دیاں دھیاں نے جݙاں 6 مہینے دے علی دا جلال ݙٹھے نا، یا سیدہ، میݙے واسطے سطر خان جی پڑھݨی سوکھی ہے، 6 مہینہ دے علی دا جلال، جیڑھا خریدار ٻیٹھے اوندے واسطے جملہ آہداں، جیڑھا انگشت دے اشارے نال خیبر دا در اکھاڑ چھوڑے، اس نوں علی آہدن۔ جیڑھا اکھ دی ہیبت نال 9 لکھ دے لشکر کوں چپ کرا چھوڑے، اس نوں عباس آہدن۔ تے جیڑھا اپݨی چپ دے نال 9 لکھ دے لشکر کوں چپ کرا چھوڑے، اوکوں اصغر آہدن۔ ہائے میرا اللہ، ہائے میرا اللہ۔ شالا اے ہتھ قبر حسین نال، میں نوکر ہاں، میں نوکر ہاں خان جی، شالا اے ہتھ قبر حسین نال مس تھیوے، میں نوکر ہاں۔ جیڑھا باب الحوائج دی غربت دے اتے بلند ہوندا پئے۔ ݙیکھو تاں سہی علی اصغر دی معصومیت کتنی ہے، چھوٹے چھوٹے ٻالاں دے اکھیں چوں اتھرو نہیں رکدے پئے۔ ماتمی تے عزادار، ترائے دفعہ حسین دا 6 مہینہ دا صغیر زمین تے جھݨے۔ محمد دیاں دھیاں دے ویݨ بلند تھین۔ کہیں پردہ دار دی آواز آندی ہے، واہ محمدا، یا سیدا، یا سیدا۔ کہیں پردہ دار دی بھائی جان آواز آندی ہے، واہ علیا۔ جلدی دے نال غربت دا سلطان خیمے واپس آئے۔ مشن دی بھائیوال بھیݨ کول پچھدے، عالیہ کوئی ٹر ڳئے؟ بی بی آہدی ہے، ٹر کوئی نہیں ڳیا، جیڑھے ویلے دا تیں غربت دا ہوکا ݙتے، بھاویں جو 6 مہینہ دا علی ہے، اصغر نوں آرام نہیں آندا۔ ماتمی جیڑھا حلقے دا ٻیٹھے، ہتھ چا تے ہک دفعہ سر تے گھن آ، رو رو کے ہکا ڳالھ آہدے، بابا میݙے جیندے نہ غریب سݙوا، نہ میری پھپھی عالیہ دی چادر دی فکر کر۔ آخر میں زمانے دا علی ہاں، جے تک میں جیندا نہ توں غریب ہیں، نہ میری پھپھی دی کوئی چادر لٹݨ آلا۔ یا سیدا، یا سیدا، علی دیاں دھیاں تہاݙا پرسہ قبول کرن، میں نوکر ہاں، سوائے غم شبیر دے دنیا دا کوئی غم نہ ݙیکھیں۔ او ماتمی تے عزادار، حسین نے کربلا دی تحریک دے 6 مہینہ دے سپاہی دی تیاری کرائی ہے۔ میں پڑھ چھوڑے جو تیاری کرائی ہے۔ ماتمی تے عزادار، جیڑھا 72 گھنٹے دی تس برداشت کر کے مثل مچھلی تڑپدا پیا ہا۔ یا سیدا، اس توں وزنی جملے میݙے کول کوئی نہیں جو میں تیݙے واسطے پڑھاں تے توں ہائے کریں۔ جیڑھا غریب دے قتل دی ستھ اچ آیا ٻیٹھا ہے تے 10 محرم دی رات شریف عزادار تے غربت باب الحوائج دی تے ہووے شیعہ تے زبان اچوں ہائے نہ نکلے، او بندہ اپݨا خان جی خود فیصلہ کرے۔ ماتمیو، میں تاں اتنا کجھ پڑھداں، غریب نے کربلا دی تحریک دا آخری سپاہی تیار کیتا ہے۔ یا سیدا، یا سیدا، یا سیدا۔ اے ہتھ غریب دی غربت دے اتے جیڑھے اٹھدے پئے، انشاءاللہ قبر حسین نال جتنے نوجوان ماتمی ٻیٹھے ہو مس تھیون۔ اکبر دے بابے نے آخری سپاہی تیار کر کے میدان والے پاسے ٹرݨ لڳے۔ شریف عزادار، جیندی حالے تک ہائے نہیں نکلی۔ علی اکبر میدان ڳئے تے گھوڑے تے سوار تھی کے۔ قاسم میدان ڳئے، 13 سال دا حسن دا یتیم گھوڑے تے سوار تھی کے ڳئے۔ عون محمد بھاویں جو سن غیرت مند عزادار، چھوٹے ہانے، ماما گھوڑے تے سوار کر کے بھیڄے۔ اللہ گواہ ہے ماتمیو، کربلا دے اس شہید دے ونڄݨ دا خان جی انداز بڑا عجیب ہے۔ ایندے ہتھ اچ نہ تیر ہے، نہ نیزہ ہے، نہ تلوار ہے، نہ راہوار تے سوار ہے۔ پیو دے ہتھاں دے اتے، رحل امامت دے اتے مصحف عصمت بݨ کے غریب میدان والے پاسے چا آئے۔ شریف قاتلاں جݙاں ݙٹھے، اے بے غیرت ہس ہس کے آہدے ہن، ہݨ حسین قرآن میلہ گھدی آندے۔ یا سیدا، یا سیدا، علی دیاں دھیاں تیݙا پرسہ قبول کرن، علی دیاں دھیاں تیݙا پرسہ قبول کرن۔ شالا کہیں دنیا دے غم وچ ہائے نہ کریں، جیڑھا علی اصغر دی غربت تے ہائے کریندا پئے۔ ماتمیو، غریب کربلا دی حالت کیڑھی ہئی؟ شریف عزادار، حسین نے انج اصغر کوں چایا ہوئے۔ غریب کربلا کہیں ویلے 6 مہینیاں دے صغیر دو ݙیہدن، کہیں ویلے آسمان دو ݙیہدن۔ جملہ میݙا نہیں، میر انیس ببر علی دا جملہ ہے۔ مولا کائنات انہاں دے درجات بلند فرماوے۔ او فرمیندے رہندے ہن، اشکوں سے منہ دھوتے ہیں شبیر۔ ہائے، ہائے او میݙا اللہ، ہائے او میݙا اللہ۔ کوئی تاں ماتمی ٻیٹھا ہوسی جیندا ہتھ غربت دی خاطر ایں سطر تے بلند ہووے۔ میر انیس ببر علی فرمیندن، اشکوں سے منہ دھوتے ہیں شبیر، بچے کی طرح تکتے ہیں حسین اور روتے ہیں شبیر۔ یا سیدا، یا سیدا، علی دیاں دھیاں تہاݙا پرسہ قبول کرن۔ ماتمی تے عزادار، میں ݙساں جو پیو دے ہتھاں تے اصغر دی حالت کیڑھی ہئی۔ خان جی، میں اوکھی سطر تے پہنچ ڳیا۔ اگر ماتمی، بھائی جان تھوڑا جتنا آواز ݙیویں، اگر ماتمی ماتم کرے تاں میں سطر پڑھداں۔ اللہ گواہ ہے ماتمیو، جݙاں پیو دے ہتھاں تے صغیر ہئی، صغیر دی حالت کیڑھی ہئی؟ صاحب کتاب نے لکھیا، یتلذذ من العطش الصبی۔ اصغر دی حالت اے ہئی جو پیو دے ہتھاں تے تڑپدا ہا۔ یا سیدا، یا سیدا، علی دیاں دھیاں تہاݙا پرسہ قبول کرن۔ بابا جی، بھائی جان، پیو دے ہتھاں تے تڑپدا۔ کہیں ماہر نفسیات کول پچھ لویں، جݙاں ٻچے تے پیاس دا غلبہ تھیوے، ٻچے دیاں ݙو حالتاں ہوندیاں ہن۔ پہلی حالت اے ہوندی ہے، کہیں ویلے منہ کھلیندے، کہیں ویلے بند کریندے۔ یا سیدا، یا سیدا، علی دیاں دھیاں تیݙا پرسہ قبول کرن۔ بھائی جان، ݙوجھی حالت اے ہوندی ہے، جݙاں پاݨی نہ ملے، وت اپݨی زبان منہ اچ ٻاہر کڈھدے تے اس امید اچ ہوندے جو متاں کوئی قطرہ پاݨی دا آوے۔ یا سیدا، یا سیدا۔ اچھا، اتھائیں میں اپݨے مجمع کول سوال کرینداں، جتنے چٹی ݙاڑھی والے عزادار ٻیٹھے ہو، غریب ڄاݨدا جیندی عمر 6 مہیناں دی ہے، نہ تیر چلا سڳدے، نہ تلوار چلا سڳدا ہئی۔ میکوں ٻول کے جواب ݙے، راہوار یا مرکب تے سوار تھی سڳدا ہئی؟ میں تیݙے کول پچھے جو توں وی حسین دے صغیر پتر دی غربت دا مصائب خوان بݨ ونڄ کہ 6 مہینہ دا ٻچہ نہ گھوڑے تے بھائی جان سوار تھی سڳدے، نہ تیر چلا سڳدے، بابا جی نہ نیزہ چلا سڳدے۔ میݙے اتے کر سوال جو حسین 6 مہینہ دے صغیر نوں میدان گھن کیوں ڳئے؟ یا سیدا، یا سیدا، یا سیدا۔ خان جی، 6 مہینہ دے صغیر نوں شبیر میدان کیوں گھن ڳئے؟ اے میݙیاں عزت دار ماواں تے بھیݨاں ٻیٹھی ہن، اے بہتر اس ڳل نوں ڄاݨدی ہن، جیندا 6 مہینہ دا ٻچہ ہووے نا، یا ماں دی جھولی چ، آیا میرا اللہ، یا ماں دے سینے تے، یا بھیݨ دی جھولی چ، یا بھیݨ دے سینے تے۔ لکھنؤ دا عالم دین ہے جیندا نام ہے مرزا مہدی لکھنوی، اوندی کتاب ہے سوانح علی اصغر۔ او فرمیندن، بابا جی، غریب کربلا ڄاݨدا ہا، جݙاں 10 محرم دی ڈھلدی دیگر دے ٹائم شمر دے خنجر تلے میݙا سجدہ مکݨے، شام غریباں دے ٹائم جلے ہوئے خیام دے دروازے تے علی دیاں دھیاں بے آسرا تھی کے ٻہݨے، تے 11 محرم دے ݙینہہ جݙاں بتول زادیاں جیڑھے مدینے چوں زیور گھن آئیاں ہن، او نانے دی اس کمینی امت نوں بطور آجر ݙے کے زیور پاوݨن، ہر پردہ دار دے ہتھ ہوسن مجبور۔ غریب اصغر نوں اس واسطے لے آیا ہے جو کہ اس ݙیہاڑے 11 محرم دے ݙینہہ اصغر نوں نہ ماں دی جھولی، نہ ماں دا سینہ، نہ بھیݨ دی جھولی، نہ بھیݨ دا سینہ۔ یا سیدا، یا سیدا، علی دیاں دھیاں تہاݙا پرسہ قبول کرن، میں نوکر ہاں۔ غریب اس واسطے گھن آئے جو نہ ماں دی جھولی لبھݨیس، نہ ماں دا سینہ۔ ماتمیو، غریب مقتل اچ گھن آئے۔ فرمیندن، اصغر لال، منگ نانے دی امت کول پاݨی۔ جئیں حال تک ہے نہیں کیتی، چوکھا منگس۔ یا سیدا، چوکھا منگس۔ یا باب الحوائج ادرکنی، چوکھا منگس۔ خان جی، جݙاں گھر ونڄائے نا، پردہ داراں کول پچھائے، جیندا 6 مہینہ دا ٻچہ ہووے، پاݨی ماں گلاس نال نہیں پلیندی۔ ہک دفعہ میدر ݙیکھیں برتن یا گلاس اچ پاݨی پا ٻاہندی ہے، سڄے ہتھ دیاں ترے انگلیاں تر کریندی ہے، ٻچے دے ہونٹاں تے لیندی ہے۔ خان جی، تے ٻچے دی پیاس بجھ ویندی ہے۔ ہک دفعہ کربلا دو منہ کر کے آکھ تاں سہی، حسین دا چن، تیݙی اپݨی قسمت، تیری ݙاݙی سیدہ دے حق مہر، میں نوکر ہاں میرا چن، تیری ݙاݙی سیدہ دے حق مہر اچ دریا تے نہراں ہن، تیکوں فرات دی کن۔ سیدہ، یا سیدہ، علی دیاں دھیاں تیݙا پرسہ قبول کرن۔ بھائی جان، ݙوجھی حالت اے ہوندی ہے، جݙاں پاݨی نہ ملے، وت اپݨی زبان منہ اچ ٻاہر کڈھدے تے اس امید اچ ہوندے جو متاں کوئی قطرہ پاݨی دا آوے۔ یا سیدہ، یا سیدہ۔ اچھا، اتھائیں میں اپݨے مجمع کول سوال کرینداں، جتنے چٹی ݙاڑھی والے عزادار ٻیٹھے ہو، غریب ڄاݨدا جیندی عمر 6 مہینہ دی ہے، نہ تیر چلا سڳدے، نہ تلوار چلا سڳدا ہئی۔ میکوں ٻول کے جواب ݙے، راہوار یا مرکب تے سوار تھی سڳدا ہئی؟ میں تیݙے کول پچھے جو توں وی حسین دے صغیر پتر دی غربت دا مصائب خوان بݨ ونڄ کہ 6 مہینہ دا ٻچہ نہ گھوڑے تے بھائی جان سوار تھی سڳدے، نہ تیر چلا سڳدے، بابا جی نہ نیزہ چلا سڳدے۔ میݙے اتے کر سوال جو حسین 6 مہینہ دے صغیر نوں میدان گھن کیوں ڳئے؟ یا سیدا، یا سیدا، یا سیدا۔ خان جی، 6 مہینہ دے صغیر نوں شبیر میدان کیوں گھن ڳئے؟ اے میݙیاں عزت دار ماواں تے بھیݨاں ٻیٹھیاں ہن، اے بہتر اس ڳل نوں ڄاݨدیاں ہن، جیندا 6 مہینہ دا ٻچہ ہووے نا، یا ماں دی جھولی چ، ہائے میݙا اللہ، یا ماں دے سینے تے، یا بھیݨ دی جھولی چ، یا بھیݨ دے سینے تے۔ لکھنؤ دا عالم دین ہے جیندا نام ہے مرزا مہدی لکھنوی۔ اوندی کتاب ہے سوانح علی اصغر۔ او فرمیندن، بابا جی، غریب کربلا ڄاݨدا ہا، جݙاں 10 محرم دی ڈھلدی دیگر دے ٹائم شمر دے خنجر تلے میݙا سجدہ مکݨے، شام غریباں دے ٹائم جلے ہوئے خیام دے دروازے تے علی دیاں دھیاں بے آسرا تھی کے ٻہݨے، تے 11 محرم دے ݙینہہ جݙاں بتول زادیاں جیڑھے مدینے چوں زیور گھن آئیاں ہن، او نانے دی اس کمینی امت نوں بطور آجر ݙے کے زیور پاوݨے ہن۔ ہر پردہ دار دے ہتھ ہوسن مجبور۔ غریب اصغر نوں اس واسطے لے آیا ہے جو کہ اس ݙیہاڑے 11 محرم دے ݙینہہ اصغر نوں نہ ماں دی جھولی، نہ ماں دا سینہ، نہ بھیݨ دی جھولی، نہ بھیݨ دا سینہ۔ یا سیدا، یا سیدا، علی دیاں دھیاں تہاݙا پرسہ قبول کرن، میں نوکر ہاں۔ غریب اس واسطے گھن آئے جو نہ ماں دی جھولی لبھݨیس، نہ ماں دا سینہ۔ ماتمیاں، غریب مقتل اچ گھن آئے۔ فرمیندن، اصغر لال منگ نانے دی امت کول پاݨی۔ جئیں حال تک ہے نہیں کیتی، چوکھا منگس۔ یا سیدا، چوکھا منگس۔ یا باب الحوائج ادرکنی، چوکھا منگس۔ خان جی، جݙاں گھر ونڄائے نا، پردہ داراں کول پچھائے، جیندا 6 مہینہ دا ٻچہ ہووے، پاݨی ماں گلاس نال نہیں پلیندی۔ ہک دفعہ میدر ݙے کے برتن یا گلاس اچ پاݨی پا ٻاہندی ہے، سڄے ہتھ دیاں ترے انگلیاں تر کریندی ہے، ٻچے دے ہونٹاں تے لیندی ہے۔ خان جی، تے ٻچے دی پیاس بجھ ویندی ہے۔ ہک دفعہ کربلا دو منہ کر کے آکھ تاں سہی، حسین دا چن، تیݙی اپݨی قسمت۔ تیری ݙاݙی سیدہ دے حق مہر، میں نوکر ہاں میرا چن۔ تیری ݙاݙی سیدہ دے حق مہر اچ دریا تے نہراں ہن۔ تیکوں فرات دی کندھی تے اتنا پاݨی نہیں ملا جو تیݙے ہونٹ تر تھی پووے نا۔ یا سیدہ، یا سیدہ، علی دیاں دھیاں، میں نوکر ہاں خان جی۔ شالا حسین دے آخری سجدے دا صدقہ، اوں ویلے تئیں خان جی کہیں کوں موت نہ آوے، جے تک بھیݨ بھرا دی قبر دا زائر نہ بݨے۔ ویسے تاں میں کافی مرتبہ قبر حسین دا زائر ہاں۔ بھائی جان، اڄ توں 4 سال پہلے دی بات ہے، جݙاں حسین دی قبر دی زیارت کرݨ دے بعد فرات دے کنارے اتھے آ کھڑے ہیں نا، جتھے بتول دیاں دھیاں دے ماݨ دا علم لڳا ہویا ہے۔ یا سیدہ، یا سیدہ، شالا تیرے رووݨ دی آواز جنت البقیع تک جاوے۔ 110 بندے دا بابا جی قافلہ ہئی۔ خان جی، ہک ضعیفہ قافلے توں جدا تھئی ہے۔ فرات دے کنارے تے کھڑ کے آہدی کھڑی ہے، فرات، میکوں سنڄاݨ، میں سید زادی ہاں۔ ہائے میرا اللہ، اللہ کرے ماتمی دی ہائے بلند ہو جاوے۔ رو رو کے آہدی کھڑی ہے، فرات، میکوں سنڄاݨ، میں سید زادی ہاں۔ ہک تاں میں قبر حسین دی زیارت واسطے آئی ہاں، ݙوجھا تینوں گلہ ݙیوݨ واسطے آئی ہاں۔ توں حالے تائیں واندا پیئیں، تیݙی واندی کندھی توں رباب دا چن تسا ٹر ڳیا ہے۔ یا سیدہ، یا سیدہ، یا سیدہ، علی دیاں دھیاں تہاݙا پرسہ قبول کرن، کربلا بݨا چھوڑی وے۔ روحانیت والی مجلس ہے، منبر گواہ ہے، منگا اصغر پاݨی ہے۔ حرمل بے غیرت نے وزنی جام چائے۔ شاید توں امیر مزاج ہے جو تیݙی ہائے نہیں نکلی۔ خان جی، میں مجمع کول پچھداں، میکوں ݙسا، 6 مہینہ دے ٻچے کوں اسے جام نال پاݨی پلیندے؟ جیڑھا جام حرمل بے غیرت چائے۔ اجازت ݙے تاں پڑھ چھوڑاں، جملہ میݙا نہیں، آغا نسیم عباس دا جملہ ہے۔ مولا کائنات انہاں دے درجات بلند فرماون۔ او فرمیندے رہندے ہن، اتنا وزنی جام ہا، ایں بے غیرت کوں ضرورت کیا ہئی حسین دے صغیر تے چلاوݨ دی؟ خان جی، او فرمیندے رہندے ہن، اگر اے بے غیرت او تیر حسین دے اصغر تے رکھ چھوڑے ہا، اصغر دی موت واسطے کافی ہئی۔ کر ماتم، جیندے مذہب وچ ماتم جائز ہے۔ علی دیاں دھیاں تیݙا پرسہ قبول کرن، میں نوکر ہاں۔ ہتھ کھول جیویں میں اصغر دی غریبی کھڑا پڑھدا، میں نوکر ہاں، میرا چن۔ جتنے ٻیٹھے ہو، علی دیاں دھیاں تہاݙا پرسہ قبول کرن۔ شریف عزادار ایں بے غیرت نے نشانہ کیتے۔ ماں دے جگر تے نشتر چلے۔ خان جی، پتر جوان ہی بڑا پیارا ہوندا ہے۔ شالا کݙاہیں کہیں جوان دی جوانی دی کمان نہ ترٹے۔ پر جھولی والے پتر نال ہی بڑا پیار ہوندا ہے۔ خدا نخواستہ جݙاں کہیں دا جھولی والا ٹر ونڄے نا، پیو دی وت ہی گزر ویندی ہے، ماں دی نہیں گزردی۔ ادھ رات دے ٹائم اٹھی کے ویݨ کریندی ہے، رو کے آہدی ہے، کن ٹر ڳیا او میرے بختاں دا مقدر۔ یا سیدا، کن ٹر ڳیا او میری جھولی دا آسرا۔ ماتمی تے عزادار، حرمل بے غیرت نے حسین دے 6 مہینہ دے صغیر دے ڳل تے سے شعبہ تیر دا نشانہ کیتا ہے۔ خان جی، ماتم کریندے ہو، میں سطر پڑھاں چا؟ میں ایہو جیہا جتھے مجلس وچ روحانیت ہووے، میں اوتھے سطر پڑھداں۔ عرب دے چھ تیر مشہور نے، غیرت مند عزادار، لیکن حرمل بے غیرت نے ترے نوکاں آلے تیر دا انتخاب کیوں کیتے؟ کتاب سوانح علی اصغر چ لکھا پئے، اللہ کرے توں ماتم کریں تاں میں سطر پڑھداں۔ او فرمیندن کہ ترے نوکاں آلا تیر اس شکار تے شکاری چلیندا ہئی، جݙاں اوندے متعلق اوندے ذہن اچ خیال ہووے ہا جو ایندے جسم دا گوشت ہݙیاں توں جدا تھی ونڄے۔ یا سیدا، یا سیدا، یا سیدا، کر ماتم، علی دیاں دھیاں تیݙا پرسہ قبول کرن۔ میں تاں تاریخ کھڑا پڑھداں، سوائے غم شبیر دے دنیا دے کہیں غم وچ نہ روویں۔ رنی اے اصغر دی ماں، جݙاں تیر چلدا ݙٹھس، جگر تے نشتر چلن۔ اچا رو کے آہدی اے، ظالما، حیا نوی آندا۔ واہ واہ، واہ واہ۔ تھوڑا جتنا آواز ݙیویں، علی دیاں دھیاں تیݙا پرسہ قبول کرن۔ اچا رو کے آہدی اے، ظالما، اپݨا تیر ہی ݙیکھ، او میرا صغیر ہی ݙیکھ۔ اللہ گواہ ہے ماتمیو، تریجھا ویݨ ایہو جیہا کیتس۔ سیدزادہ، کربلا دی نگری ہلی ہے۔ رنی اے تے رو کے آہدی اے، جنگ ہوندی اے نال او جواناں دے، معصوم تے شستہ جمانی میݙا نازک رشتہ ہے۔ ہتھ اٹھا جیڑھا حلقے دا ماتمی ٻیٹھے، حلقے دا ماتمی ٻیٹھے۔ رو رو کے آہدی اے، جنگ ہوندی اے نال او جواناں دے، معصوم تے شستہ جمانی میݙا نازک رشتہ ہے۔ یا سیدا، میݙا نازک رشتہ ہے، ماتم کر، میݙا نازک رشتہ ہے۔ ہائے میں نوکر ہاں، میݙا نازک رشتہ ہے۔ ہائے او نال سیداں دے، ہک تیر دے نال مکانے۔ خان جی، بے غیرت حیا کوئی نہیں کیتا۔ اللہ گواہ ہے ماتمیو، تیر چلے۔ ہک روایت آہدی اے ذبح ہویا ہے، ݙوجھی روایت آہدی اے نحر ہویا ہے۔ پردۂ غیبت اچ رووݨ آلا امام فرمیندے، میݙا سلام ہووے کربلا دے اس شہید تے، جیڑھا ذبح من الاذن الی الاذن، جیڑھا ہک کن کولوں او ݙوجھے کن تائیں ذبح ہویا۔ گھر آیا ہے۔ میں جݙاں ایران پڑھدا ہامی، اپݨے دور دے مجتہد استاد سیداں دے کول پچھیا ہے، میں آکھیا قبلہ روایات اچ اختلاف ہے، ہک روایت آہدی ہے ذبح ہویا ہے، ݙوجھی روایت آہدی ہے نحر ہویا ہے۔ خان جی استاد معظم نے ہتھ دیاں ترائے انگلیاں دراز کیتیاں، فرمیندن جیڑھا تیر اصغر دے ڳل تے چلا، او تیر ترائے نوکاں والا ہا۔ یا حسین، درمیانی نوک ذبح کیتا ہے، انہاں ݙو نوکاں نحر کیتا ہے۔ ماں دا ویݨ ہے، ہائے غریبی۔ جے ماتم کریں، جتنے حلقے دے ماتمی ٻیٹھے ہو، ہتھ چا تے میں بزرگاں دا ویݨ پڑھاں۔ بزرگ آہدن، ہائے قاتل چھتری، ہائے وہ سالاں دا مقتول فقدا، 6 ماہ دا جݙاں حرمل دین نوں چھوڑ ݙتے۔ نوکراں، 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 علی دیاں دھیاں تہاݙا پرسہ قبول کرن۔ لے اپݨے گھوڑے دی شبیہ، میں علی اصغر دے جنازے کوں گواہ بݨا کے انہاں دی خان جی غربت پڑھݨی ہے۔ بزرگ آہدن، ہائے قاتل چھتری، ہائے اس، ہتھ پکڑ لے، جوان دے ہتھ پکڑ لے، ہتھ پکڑ لے۔ علی دیاں دھیاں تہاݙا پرسہ قبول کرن۔ ٻہہ کے میرا جان، بزرگ آہدن، ہائے قاتل چھتری، ہائے وہ سالاں دا مقتول فقدا، 6 ماہ دا جݙاں حرمل دین نوں چھوڑ ݙتے، ہتھ آئے جگر تے ماں دا، میݙی حسرت ہئی اے ٻولیاں ٻولے تیں مارے تیر جفا دا، میں حشر تائیں نہ معاف کریساں۔ آیا ویݨ اصغر دی ماں دا۔ نوکراں، اللہ گواہ ہے ماتمیاں، تیر اصغر دے ڳل اچ لڳا ہے۔ اللہ کرے ماتمی عزاداراں نوں میں سطر سمجھا لواں۔ جتنے ماتمی تے عزادار ٻیٹھے ہو، وت تیر شبیر دے پر اچ لڳا ہے۔ اللہ گواہ ہے ماتمیاں، غریب کربلا نے زمین تے گوݙی لائی ہے۔ یا سیدا، سڄے لڑ تے غریب نے اصغر نوں سمایا ہے۔ حسین تیر کڈھݨ دا ارادہ کیتا ہے، یا ہک کالے برقعے آلی بی بی the ہتھ حسین دے مونڈھے تے آیا ہے، جیڑھی آہدی ہئی، حسین، او نانی اڳوں پتر ہے، او بڑے پیارے ہوندے۔ حالے نہیں بھائی، حالے نہیں، حالے نہیں۔ علی دیاں دھیاں تیݙا پرسہ قبول کرن۔ جتنے ماتمی تے عزادار، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ اللہ گواہ ہے ماتمیاں، علی اصغر دا چولا گھننا۔ علی دیاں دھیاں تیݙا پرسہ قبول کرن، میں سڳن کرنے۔ جیڑھا ماتمی تے عزادار ٻیٹھے، قمیض لے آ بھائی، لے آ، لے آ۔ علی دیاں دھیاں تیݙا پرسہ قبول کرن۔ اللہ گواہ ہے ماتمیاں، جݙاں تیر کڈھے شبیر نے اصغر، ٻہہ کے بھائی، ٻہہ کے بھائی، میں اصغر پڑھݨے، ٻہہ کے۔ علی دیاں دھیاں تیݙا پرسہ قبول کرن۔ خان جی منبر دی قسم ہے، اڳلا ویݨ اوکھا ہے۔ لے آ بھائی، لے آ بھائی، لے آ بھائی۔ میں نوکر ہاں، اے حسین دے 6 مہیناں دے صغیر دا قمیض ہے۔ ماتمی انصاف نال ݙسا، جݙاں کربلا کٹھے، ایں قمیض دا رنگ ایویں ہا۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ اللہ گواہ ہے ماتمیاں، قمیض دا رنگ تبدیل ہے۔ جتنے ماتمی تے عزادار ٻیٹھے ہو، اللہ گواہ ہے شبیر کٹھا ہویا پتر چایا ہے، ماں دے ہتھاں تے رکھا ہے۔ بی بی آہدی یا سیدا، اللہ کرے ہݨ ماتمی دا ہتھ اٹھے۔ خان جی شبیر پیراں تے مٹی پائی ہے۔ ماں ݙیہدی رہی۔ میں نوکر ہاں، لے ممبر دے قریب لے جنازہ۔ شبیر پیراں تے مٹی پائی ہے۔ خان دی ماں ݙیہدی رہی ہے۔ شبیر پنڈلیاں تے مٹی پائی ہے۔ ماں ݙیہدی رہی ہے۔ جݙاں حسین او سینے تے مٹی پائی ہے۔ نوکراں، نوکراں، علی دیاں دھیاں تہاݙا پرسہ قبول کرن۔ اوں ویلے سیدزادہ رنی اصغر دی ماں اچا رو کے آہدی ہے، حسین توں ڄاݨ تے اصغر ڄاݨے۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ ماتمیو، غریب دفنایا ہے۔ اتھائیں کچھی دے مقدمین ذاکر ہک ویݨ پڑھدے ہن۔ اگر اجازت ݙے تے وت تیݙا سینہ اصغر دی غریبی تے ماتم کرے تاں میں جملہ پڑھاں۔ غریب دفنا کے اٹھے، اصغر دی ماں پتر دی قبر تے جھڑ پئی۔